رسالات الله ويخشون الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله ما
كثيرا وسبحوه بكرة وأصيلا والذي يصلي عليكم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا هو الذي يصلي عليكم هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما إنا أرسلناك شاهدا ومبشرا
ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا وبشر المؤمنين وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا जब कारी साहब तिलावत करते हैं तो इतनी सुभान अल्लाह तो हो कि जब ये मिस्र जाएं तो आपके जज्बों को याद रखें। बड़ी देर होगी खामोशी के साथ बैठे मोहब्बत से बोले सुभान अल्लाह, क्योंकि एक तजवीद होती है एक किरात। तजवीद अल्फाज को उनके मखारिज से अदा करना और किरात है उन कलमात के मानी के मफहूम के मुताबिक पढ़ना। तो आप तवज्जो करें, जहां जब्बारियत और कहारियत की बात है इनकी आवाज सख्त हो जाती है, और जहां रहमत और मोहब्बत की बात आती है आवाज नरम हो जाती है। तो ये उस रंग में पढ़ रहे हैं चूंकि अहले लिसान है। तो जब कारी साहब तिलावत यानी आयत को वो खत्म करते हैं तो आपके दोनों हाथ बुलंद होने चाहिए और अल्लाह के कलाम पे सुभान अल्लाह की सदा आखिर तक आनी चाहिए। एक बार मोहब्बत से बोले सुभान अल्लाह। وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن
لهم من الله فضلا كبيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم. ولا تطع الكافرين والمنافقين
وكفى بالله وكيلا الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى हाथ बुलंद करके बोले सुभान अल्लाह। शेख हबीब अजमी रहमतुल्लाह ताला अलैह जब कुरान की तिलावत सुनते थे तो बहुत रोते थे। किसी ने एक बार पूछा, हुजूर आप तो पढ़े हुए नहीं, कुरान तो आपको आता नहीं है, तो आप कुरान सुन के रोते कैसे हैं? तो हबीब अजमी रहमतुल्लाह अलैह फरमाने लगे, जिस्म मेरा अजमी है, दिल मेरा अरबी हो गया है। हाथ खड़ा करके मन अरादा अन युहद्दिस रब्बहु फलयक़रअल कुरान। मेरे आका ने फरमाया जो अपने रब से बातें करने का शौक रखता हो ना वो कुरान पढ़ लिया करे। मोहब्बत से बोली सुभान अल्लाह। जानते हैं हम अहले लिसानी अहले जुबान नहीं है, लेकिन मोहम्मद अरबी की जात से निस्बत तो हो गई है। मोहब्बत से बोलिए सुभान अल्लाह। अल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्दु बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वद्दुहा والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى الله أكبر بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وقلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى جدا جدا ما شاء الله ولسوف يعطيك ربك فترضى
ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى الله. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الرحمن الرحيم ألم نشرح لك صدرك تبارك الله تبارك جدا يا شيخ. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث कुरान उतरा हिजाज में है और पढ़ा मिस्र वालों ने है और समझा उसे बरेली वालों ने है। समझा उसे बरेली वालों ने इश्क मोहब्बत इश्क मोहब्बत। अच्छा ये आधे मानते बाकी नहीं मानते, जो मानते हैं वो सारे हाथ खड़ा करके बोलेंगे इश्क मोहब्बत इश्क मोहब्बत। जो सुन्नी है वही बोलेगा इश्क मोहब्बत इश्क मोहब्बत। गैरत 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 इश्क मोहब्बत इश्क मोहब्बत।
ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. سبحان الله سبحان الله. وهذا البلد الأمين وهذا البلد الأمين. بسم الله الرحمن الرحيم والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. سبحان الله بارك الله. سبحان الله. بارك الله. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين أليس الله بأحكم الحاكمين سبحان الله. أليس الله بأحكم الحاكمين. سبحان الله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. سبحان الله. ऊंची आवाज से कह दो सुभान अल्लाह. سبحان الله. हाथ खड़े करके कह दो सुभान अल्लाह. मदीने तक सदा आ जाए सुभान अल्लाह. أليس الله بأحكم الحاكمين. بسم الله الرحمن الرحيم. اقرأ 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 باسم ربك الذي
خلق الإنسان من علق اقرأ خلق الإنسان من علق اقرأ خلق الإنسان من علق اقرأ اقرأ باسم ربك الذي خلق اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم اقرأ وربك الأكرم اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم علم الإنسان ما لم يعلم أحسنت يا شيخ. إن إلى ربك رجعا صدق الله العظيم. الفاتحة.